راديو إيرنا راديو إيرنا كاب كتما باريس محلالف بإرتوارن غازت إنياتا زدالو نتا راديو معتر كاب مأسرتي كهدمو فتينوم قبل على استباهلو منسيات بستخفت تخصي حيالو قدات موتن مقصلتن كم زغون تحبيرو السودان مقام كابينة منسترات يكاتع يمن نفرت سعود عرب زكايدو دبدب لعلي حمسة مرخات كينات تغتيلوم سلامتا يرسعنان زي خبركم سمعتنا كما يتغنو بزرزر نايزي أقدمكم سمعكم وارستا الزينة زفلم نايلومي سوني كلتا مسكرم فنونا منيستر فتحي فوزي هاشم أب زكايدتو سمينار زدابي أتوكرو أبوانا قدايتن بمنقدي ريديرنا بتليفون ناب هزبي تم حلالفو ملقتاتن كتغلليو كسب فتسامي فنونا مكتالكم بخبر نعدم هذه إذاعة إرنا أب زحلفة كل التقنية كبيت مأسرت معتير كهدمو قبل على زفتنو سلاسة زخون منسيات أب حلواز نبرو أبلا سرايت بزخفت والتوخسي حيالو منسيات قدات موت المقصلتن كم زخونو من شتات إيرنا حبيروم سدرابيتني حدا كابتون قوسيلوم أب جلاس أب حكمنا زركبو قدات متقعتي نريد إيرنا بزهبتو حبريتا مسرت أتم كتهدمو فتينكم تبايلوم توخسي استخفتلوم منسيات بحواله سجردوبن مقبلالن تترتيروم أب تصنع مأسرت زنبريوم بتي استخفتم متقعتي زموتن زقصلون بزحي بالكع كفلت كوانت زي تخاله ببيك اب ماكينه تسعينهم نقليوم ناب بارنتو نقليوم دما ناب جلاس كم زبصحوم اتي حبريتا بتوسخ يملكت اب ابيات مأسرت إرترا بسنك زلو زسكحك حتى حزا اسرات كهدمو كفتنون نمحزوم دما تخسي كفتن بتدغاغام زغاطم تريوتات مخانو يفلط قدامي منستر السودان عبد الله حمدوق 18 زابالاتو كابينه منسترات نمقام توسخ غزي كم زدليو تغليصو اتي قدامي منستر نتوم 13 منسترات كرقو حنكلو زترفو حموشته غنا ابكت عوريدو كم زلو منጭታት هاجر يملكتو حيلتات لوط نحرنت كاب زقربوم حصيات بفلاي نصفحي منستر غدات وصاي مستي قدامي منستر كسمامعم كم زي كاله تحبيرو مستم حيلتات نلوطي بالفنتي منغست يقيم زلو وتهدرا بايتو السودان صفحي منسترات مكلخالن وشطاو غداياتن كحزالون كلو منسترات قطبا غدايات وصان زباو محدراتن نت سيفيلا وغنتو هايبلو يخون امبر كاب كلتيوم وغنات نزقربو زلو حصيات نابتي كابينه كصنبر انتقينوم بقدامي منستر تقبالنت كرخبلوم اتي قدامي منستر 18 ابالات كابينو نلوطي ابزكاز زنبره منقسقاس لعلا بركتو زنبرن دقنستيون زتنصلو اكلات حبرتسب تهاجرن زحقوفه كخون كم زدليو زنكرلو بسنكزي تفطير زلو كتعدما كابينه منسترات هاجر زاغيت بملات كقوم ايكالن ابالات كابينه منسترات مسغاغر منغ السودان ابزي قربا معلتات بوقع ترقيهم قال محلا كفصمو تصويتالو سعود عرب أب يمن بزكايدتو ناي نفرت دبداب العلي 5 مرخات كينات كم زتقتلو تغليصو اتي بسنبت حدا مسكرم استخايد دبداب أب معرباو يمن دمر أب زتباله مرخات كينات تعقبو مول زنبرو بيت مأسرتي كم تفصمه زحبره افنيا حتي اتبوتا بقيح مسقل زتفلط منبارو ارغاغيصو بمسرت حبريتا افنيا ابت بيت مأسرتي 185 مرخات يوم نيروم وكيل قيح مسقل اب يمن نتفصامين مصراي يسرح كم زلو بمنقد تويتر حبيرو سعود عرب بزعباتن مرخات كينات إلى ما زقبريو زباللو زلو متقعتي وقعو ملاش أي هابتلون نفرت وقع سعود عربن حبرات إماراتن أب يمن أب أبيات تمرتن كم مرعز أمسلو وراياتن بزكايدو دبدبات أمايت قولعن سلماين سباتن قدايت موتن مقصلتن كوينوم يوم أب زحلفة حموشت عمتات نفرت وقع سعود عربن حبرات إماراتن أب يمن 18 جزي دبدب كم زكايدان بسنكو دما 19 سلماين سبات كم زموتن صبصبات يحبرو زي خبركم سمعتنا زينا بزي تفصيملو قصيلو كمتي يامتو فنونا زحبرناكم منستر فتحي فوزي هاشم اب زكايدتو سمينار زدهبه اتوكرو اب وانا غدات كقربيو ناب ادالاويو اتو كبروم دافلا راديو إيرنا راديو إيرنا كاب كتما باريس محلالف بإرتوارن غازت إنياتا زدالو نتا راديو كما يتخونو كما لكم كوران لك حجري يا وشتن وصاين زلكم موق سلامتا يقرب لكم نايلو مارستي ناب منستر فوزي حشم زقنعيو التارستي ناب ازقنعيو نسا كم منستر ناي فتحي متن زملكتا
ሕቶታት እንታይ ምዃኑ ክገልጸላ ክፍትን እየ ንፎዚያ ካብ ነዊሕ ዝፈልጣ ስለ ዝኾንኩ ኣብ ስራሕን ብሕትን ድማ ዕሊላን ተራኺብላን ስለ ዝኾንና እዚ ዘረባይኖ ሎሚ ብቐጥታ ናብኣ ከቕንዖ እየ ፎዚያ ኣብ ወፃኢ ሴሚናራት ትገብር ስለ ዘላ እዚ ሴሚናር እዚ ትገብሮ ዘላ ከምቶም ካልኦት መፂኦም ዝገብሮ ሴሚናር ካብኡ ዝፍለይ ኣይኮነን ሕቶን መልሱን ኣቕሪብካ ትረኽቦ ነገር ዘለካ ኣይኮነን ነቲ ዘሎ ሓቅታት ሸፊንካ ጽቡቕ ነገር ክመጽእ እዩ ምባል ጥራይ ስለ ዝኾነ ብኡ ሴሚናር ዓብይ ኣገዳስነት ክህልዎ ማንም ጽበዮ ኣይኮነን እሳ ግን ከም ሚኒስተር ፍትሒ መጠን ዓብይ ተሓታትነት ስለ ዘለዋ ካብቶም ካልኦት ሴሚናር ዝህቡ ፍለያ እዚ ትገብሮ ዘላ ዑደት ድማ በዞም ጸኒሐ ዝሓታ ወይ ከዓ ዘቕርበላ ዘለኹ ርእቶ ብኡ መሰረት ክትጥምቶ ኢለ ነዚ ዘቕርብ ዘለኹ ስለዚ ብቐጥታ ምስኣ ኣብ ዝገብሮ ዘረባ ከኣቱ እየ ፎሲያ እምበኣር ኣብ ወፃኢ ትገብርዮ ዘለኺ ሴሚናራት ዝኾነ ይኹን ትሕዝቶ ክህልዎ ከምዘይክእል እኳ ተፈለጥና እንስኺ ግን ከም ሓንቲ ተጋዳሊት መጠን ከም ሓንቲ ሚኒስተር ፍትሒ መጠን እንታይ ትጋገይ ከም ዘለኺ ወይ ከዓ ኣብ ምንታይ ዓይነት ገበን ኢድከ ተጨማሊቑ ከም ዘሎ ዝገልጽ ሕጋዊ ሸነኹ ክገልጸልኪ ክፍትን እየ ከም ሓንቲ ብሕልና ትሰርሕን ብሕልና ዝተጋደለትን መጠን ክዛረበካ ኣይክእልን እየ ምክንያቱ እሱ ቀደም ገዲፍክዮስ ኣብቲ ምስቶም ሕጊ ዘፍርሱ ህዝቢ ዝዕምፁ ተሓባቢርኪ ተሳልጥሎም ከም ዘለኺ ከም ሚኒስተር ፍትሒ መጠን ፈሊጠዮ ስለ ዘለኹ ኣብ ሕልና ኸ ኣይዛረብን እየ ብሕጊ ዝምልከተኪ ጥራይ ክምለስ እየ እቲ ቀንዲ ንዓኺ ዘሕትተኪ ሕቶ እቲ ንቅዋም ዝምልከት ጉዳይ እዩ ምክንያቱ ቅዋም መሰረት ናይ ሕጊ እዩ እስኺ ድማ ሕጊ ክተኽብሪ ናይ ሕጊ ጉዳያት ከምዘይጎድል ንምግባር ኢኺ ኣብቲ ቦታት ኮፍ ኢልኪ ዘለኺ ኣብዘን ዝሓለፋ ልዕሊ 20 ዓመታት መመላእታ ዝገበርክዮ ዘለኽዮ ስለ ዝኾነ ንኩሉ ቅድም ዝነበረን ሕጂ ዘሎን ብምሉኡ ብሓላፍነት ትሕተት ኢኺ ናይ ሕጊ መሰረት ቅዋም እዩ ቅዋም ድማ ክርገጽ ከሎ ምስቶም ዝረግጹ ኮይንኪ ክርገጽ ኣለዎ ኢልክለኺ ንቅዋም ኣብ ምክልኻል ኣቲኻ ኣይትፈልጥን ኢኺ ስለዚ ቅዋም ኪዳን ህዝብን መንግስትን እዩ ቃል ኪዳን እዩ መንግስቲ ብህዝቢ ዝምረጽ ህዝቢ ምስ መረጾ ግን መንግስቲ ነቲ ተልእኾ ክፍጽም ሙሉእ ስልጣን ኣለዎ ህዝቢ ድማ ኣበይ ትኸይዳ ኣለኻ ኢሉ በብመዓልቱ ኣይሓትቶን ዝተኣማመኑሉ ግን እቲ ቅዋም እዩ ምክንያቱ ህዝቢ ንመንግስቲ ኪድ ሃገረይ ኣመሓድረለይ ኪድ ኣመሓድረና ኢሉ ሙሉእ ስልጣን ሂቡ ክልእኾ ከሎ እቲ ዝቕየደሉ ሕጊ ግን ህዝቢ ኣብ ቅዋም ኣስፊርዮ ኣለኹ እዩ ዝብሎ ነቲ መንግስቲ ካብ ቅዋም ወፃኢ ክትከይድ ግን ኣይከኣልን እዩ ዝብሎ እዚ ኣድማሳዊ ሕጊ ናይ ሎሚ ዘይኮነስ ናይ ኣማኢት ዓመታት ሕጊ እዩ ብፍላይ ኣብዘን ዝሓለፋ 100 ዓመታት ሙሉእ ዓለም ዝነኣሰን ዝዓበየን ሃገር ብቅዋም እዩ ዝመሓደር ቅዋም ነቲ መንግስቲ ስልጣኑ ደረት ስልጣኑ ሓሊፉ ኣብ ልዕሊ ህዝቢ ሸይሸይ ከይብል ሓደ ብጽሑፍ ዝቐርብ ቃል ኪዳን እዩ ክቡር እዩ ቅዋም ተጣሒሱ ኣይባህልን እዩ ቅዋም ጎዲሉ ተተንኪፉ ኢልካ ልክዕ ከም ቃል ናይ እግዚኣብሔር ወይ ናይ ኣምላኽ ኢኻ ትዛረበሉ ኣብ ቅዋም ዘሎ መንፈሱ ይኹን ቃሉ ብማንም ሰብ ክትጠሓስ ኣይከኣልን እዩ ኣዝዩ ክቡር እዩ ቃል ኪዳን ድማ እዩ ሓደ ውልቀ መላኺ ሕጊ ጥሒሱ ክሰርሕ ከሎ ንቅዋም ቁሩብ ተናኺፉ
ناتو ربحا كم زملكت كم تربح غيرو قال قرب قايرو سرح يرأيو اب قوام 10 عامت يوز فقدلكا ወይ 8 ዓመት ዝፍቀደልካ ተባሂሉ እንተኮይኑ 10 ክገብራ 15 ክገብራ ክብሉ ንሰምዖም ኢና እቲ ኣብ ስልጣን ፀንሐሉ ግዜ ኣብ ቅዋም ግን ሙሉ ብሙሉ የለን ኣይብልን እዩ ኣብ ኤርትራ ጥራይ እዩ ዝተገይሩ ቅዋም እዚ እዛ ካብ ገድልን ካብ ክንደይ መስዋዕትን ዝመፀት ሃገር ቅዋም ክርገፅ ዝረግፅ መራሒ ክረክብ እየ ኢላ ሓሲባ ንስኺ ድማ ኣብቲ ተሰርሕዎ ዝነበርክ ቀደም ከም ክፍሊ ህዝቢ ከም ክፍሊ ተዓሊም ወይ ከዓ ብካልእ ኣጋጣሚ ኣብ ደቂ ኣንስትዮ ኣብ ሃማድኤ ኣብ ትገብርዮ ኣስተምህሮ ይኹን ዘረባ ይኹን ገለ ካብዚ መንፈስ እዚ ወፂኢኺ ክትዛረብ ተሰሚዕኺ እውን ኣይትፈልጥን ኢኺ በቲ ግዜት እውን ከምኡ ዝገብር ሰብ ኣይነበረን እኳ ደኣስ በንፃሩ ሕጊ ተጣሒሱ ስለ ዘሎ ንኢትዮጵያ ንክሳኒርና ንቃለስ ዘለና ድማ ፍትሕን ሕግን ክመፅእ እዩ ኢልና ኢና ንብል ዘለና ሎሚ ግን ኣብ ናትኪ ግዝኣት ፍትሒ ሚኒስትሪ ፍትሒ ቅዋም ረጊፁ ተቐቢሩ ክኸይድ ከሎ ተቃውሞ ኣይተርኢ ኣለኺ ማለት እዩ ቅዋም ቃላቱ ከቢድ ስለ ዝኾነ ኣብ ቅዋም ኣቲኻ ንነፍሲ ወከፍ ቃል ኣፅኒዕኻ ኢኻ ፍርዲ ትህብ ኣብ ዝኾነ ሃገር ቅዋም እንታይ ይብል እታ ቃል እንታይ ማለታ እያ መንፈሳ እንታይ እዩ ኢልካ ኢኻ ኣብ ናትና ቅዋም ናይ 97 ድማ ቅይድቲ ኢኺ ምክንያቱ ብሰለስተ መገዲ ይኹን ካብኡን ብዝበዝሐ ክኸውን ይኽእል እዩ ንስኺ ኣብቲ ቅዋም ምፅዳቕን ምኽባርን ብቅዋም ንዝመፅእ ነገር ኣብ ምምስራትን ቀንዲ ተዋሳኢት ክትኮኒ ተመሪፅኪ ነርኪ ንኣብነት ኣባል ማእከላይ ሽማግለ ካብቶም 75 ኢኺ ስለዚ ኣባል ሃገራዊት ባይቶ ኢኺ ሓደ ባይቶ ድማ ነዚ ቅዋም ኣፅዲቑ ብኡ መሰረት ተመሪፁ ክልተ ናይ ህግደፍ ብ94 ኣብ ናቕፋ ዝቆመ ናቱ ድማ ኣብቲ ማእከላይ ሽማግለ ድማ ኣባል ኢኺ ሳልሳይ ሚኒስተር ፍትሒ ኢኺ ስለዚ ብኩሉ ወገን ንስኺ ኣብቲ ናይ ቅዋም ምኽባርን ምክልኻልን ከይፈተኺ ብታሪክ ኣቲኺ ኣለኺ ካልእ ሚኒስተር እንተትኾኒ ነርክ ምናልባት ወይ ኣብ ካልእ ዓይነት ስራሕ እንተትህሉይ ከም ሰብ ክጥራይ ኣብቲ ገበን ተሓታቲት ምኾንኪ ሕጂ ግን ብቐጥታ ተሓታቲት ክኮይን ከለኺ ንምንታይ እቲ ቅዋም ባዕሉ እዚ ቅዋም እዚ ይብል እቲ ዓንቀጽ 2 ዝለዓለ ሕግን ምንጭ ናይ ኩሉ ሕግታትን ሃገር ኤርትራ እዩ ዝለዓለ ሕግን ምንጭ ናይ ኩሉ ሕግታትን ሃገር ኤርትራ እዩ ካብዚ ዝሓየለ ወይ ዝነፀረ የለን ኣብ ዓንቀጽ 2 ንኡስ ዓንቀጽ 3 ይጠቕሰልኩ ዘሎ ስለ ዝኾነ ኣንጻር ፊደሉን መንፈሱን ዝኸይድ ዝኾነ ይኹን ሕጊ ትእዛዝ ወይ ተግባር ፍሩስ እዩ ይብለክሉ ስለዚ ስኺ ከም ሚኒስትሪ ፍትሒ መጠን ቅዋም ተደርቢዩ ብኢሳያስ ካልእ ሕግታት መምርሒታት እናወፃኺ ወይ ከውፅኡ ከለው ምስኦም ኮይንኪ ግበርዎ እናበልኪ ክትከዲ ከለኺ በቲ ዝለዓለ ሕጊ ናይ ሃገር ክትሕተት ኢኺ ምክንያቱ ካብዚ ዘምልጥ የለን ናይ 97 ቅዋም ፀዲቁሎ ሕጋዊ እዩ ቤት ፍርዲ ድማ ክትቀርቢ ስኺ ኩኒ ካልኦት ሚኒስተራት ወይ ከዓ ሰበስልጣን ኣብኣ ቤት ፍርዲ ቀሪብኩም ብሕጊ ኢኹም ክትፍረዱ ብሕጊ ድማ በዛ ዓንቀጽ እዚኣ ክትሓዚ ካልእ ዝወፀ መምርሒ ብምሉኡ ፍሩስ እዩ ይብለክሉ ምክንያቱ ምስ ቅዋም ገራጫዊ እዩ ማለት እዩ ኣብ ቅዋም ምስ ቅዋም ዝሳነ ጥራይ እዩ ሕጊ ክኸውን ዝኽእል እዚ ወፂኡ ዘሎ ብፍላይ ንሰብኣዊ መሰል ዝምልከት ንምእሳር ክሞቱ ከለው ስቂልካ ምርኣይ ኣብ ቤት ማእሰርቲ ኣካላዊ ስቅያት ሙራድ ኮንፎርመንት ቶርቸር ብዘይ ሕጊ ምእሳር ኣብ ቤት ፍርዲ ከይቀርብካ ሰብ ምእሳር ኣኽባር ሕጊ ኣብ ዘይፈልጦ ቤት ማእሰርቲ ኣብ ኮንቴነር ኣብ ኣንደር ኣብ ማይስርዋ ወዘተ ኣብዘን ሽመን ከማን ክንጠቕሰን
ስግድግድ ዝብለና ዘሎ ቦታ ምእሳር ዘይሕጋዊ እዩ ዘይቅዋማዊ ይፍቀድን እዩ ኣኽባር ሕጊ ኣብ ዝፈልጦ ቤት ማእሰርቲ ብቤት ማእሰርቲ ዝመሓደር ጥራይ እዩ ቤት ማእሰርቲ ካብ ወፃኢ ክኸይድ ከሎ ስቕኢል ክርኢ ንስኺ ናይ 3 ዓመት ናይ 4 ዓመት ሚኒስተር ኣይኮንከን ናይ 20 ገለን ዓመት ሚኒስተር ኢኺ ስለዚ ኩሉ ሓላፍነት ኣብዚ ባንኪ እዩ ዘሎ ማለት በዛ ዓንቀጽ እዚኣ ድማ ክትጅመር እያ ካልኦት ሚኒስተር ሕርሻ ሚኒስተር ፀዓት ሚኒስተር ገለ ዘሎ ምናልባት ብዝወሓደ ክኽሰሱ ክእሉ እዮም ብውልቂ ገለ ነገር ክገብሩ ተረኺቦም እንተዘይኮይኑ ብናይ ሓባራዊ ናይ መንግስቲ ገበን እዮም ክሕተቱ ናትክ ግን ብሕጊ ኣውፂኢኻ ሰባት ክቕተሉ ክእሰሩ ክሳቀዩ ብምፍቃድክን ነቲ ነዚ ሕጊ ዘውፅእ ተኣዛዚት ኮይንክ ምኻድክን ትሕትተኪ እዛ ልዕልና ቅዋም እምበኣር ኩሉ ነገር ኣብ ቅዋም ብዘሎ ጥራይ ዝኸይድ ትብል በኣ ኢኺ ንስኺ ተሓታቲት ትኾኒ ብሕጊ ብሂወት እንድሕር ኣለኺ ኮንኪ ብሕጊ ክትሕተት ኢኺ ብሂወት ዘየለኽ እንተኾንክ ድማ ከም ገበነኛ እዩ ዝሰፍር ናትኪ ታሪክ ማለት እዩ ከም በዓል ቀዛፊን ተሓጋግስቱን ከም በዓል ሙባረክን ተሓጋግስቱን ከም በዓል ዑመር በሽርን ተሓጋግስቱን ከምኡ ይኹም ክትጥቀሱ ክትነብሩ ማለት እዩ ካብዚ ዝኸበደ ነገር ኣሎ ክብል ኣይክእልን እየ ኣብዛ ዓንቀጽ እዚ እንታይ ይብል ቀፂሉ ኩሎም ኣካላት መንግስትን ከምኡውን ኩሎም ማሕበራት ትካላት ዜጋታት ነዚ ቅዋም እዚ እሙናት ክኾኑን ክምእዘዙን ኣብ ግብሪ ናይ ምውዓሉ ሓላፍነት ክስከሙን ኣለዎም ግደፍዮ ሚኒስተር ግደፍዮ ኣካል መንግስቲ ዜጋ ከይተረፈ ኣብ ግብሪ ናይ ምውዓሉ ሓላፍነት ክስከሙ እዮም ይብላሉ ስለዚ ክትስከም እያ ይኽነት ሓላፍነት ካልእ ሰብ ክስከመልካ ኣይክእልን እዩ ኣይፈለጥኩን ተኣዚዘ ገይረ ዝብል ሕቶ ክመፅእ ኣይክእልን ነዚ ሕቶ እዚ እዩ ሴሚናርኪ ንሴሚናርኪ ባዶ ትርጉም ዘይብሉ ዝገብሮ ሬድዮ ኤረና ሬድዮ ኤረና ካብ ከተማ ፓሪስ ዝመሓላለፍ ብኤርትራውያን ጋዜጠኛታት ዝዳሎ ነፃ ሬድዮ እዩ እቲ ቴክኒካዊ ቤት ፍርዲ ዘይምግባር ስሉጥ ቤት ፍርዲ ዘይምግባር ኣይኮነን ዘዛረበና ዘሎ ወይ ፈራዶ ኣብ ውሽጢ ሚኒስትሪ ዘለኹ ፈራዶን ሓለፍትን ብግቦ ሰርሑ ኣለዉ ብልሽዋትዮም እሱ ዝሕትት ኣይኮነን ነቲ ሰብ እዩ ዝሕትት ንዓኹን ካሕትተኪዩ ግን ብቢሮክራሲያዊ ምምሕዳር ጥራይ እዩ እዚ ግን ብገበን እዩ ዝሕተኪ እቲ ዝኸበረ ሕጊ ኣብ ቅዋም ኣብ ዓንቀጽ 14 እዩ ዘሎ ኩሉ ሰብ ኣብ ቅድሚ ሕጊ ማዕረ እዩ ዓንቀጽ 14 እዚ መእሰሪ ናይ ኩሉ ነገር እዩ እንታይ ማለት እዩ እዚ ሓደ ሰብ ብጀነራል ወይ ብኮሎኔል ተኣሲሩ አንጠልጢሎም ኣብ ኮንቴነር ክድርብዮ ከለው እዚ ሰብ እዚ ቤተሰቡ ወይ ዝፈልጡ ተኣሲሩ ሎ ከምዚ ዓይነት ሰብ እሞ ይተሓተተሉ ክበሃል ከሎ ሚኒስተር ፍትሒ መጠን ነቲ ዝኣሰሮ በዓል ስልጣን ኮሎኔል ጀነራል ዝኾነ በቲ ቅዋም መሰረት ኣብ ቤት ፍርዲ ኣቕሪብካ ኢኻ እዚ ሰብ እዚ ክትቀፅዖ ወይ ክትኣስሮ ትኽእል ዝብል ትእዛዝ ካባኺ ክመፅእ ኣለዎ ከምኡ ዓይነት ትእዛዝ ከም ዘሎኪ ክፈልጡ ኣለዎ ይግበርዎ ኣይግበርዎም ናቶም ሕቶ ክኸውን እዩ ናትኪ ግን ሚኒስተር መጠን እዚ ክትሕዝ ነይሩ ኣይፈልጥን ክትብል ኣይትኽእልን ምክንያቱ ኣብ ፈቐዶ ኮንቴነራት ተኣሲሮም ኣለዉ ኣብ ፈቐዶ ኣንደር ተኣሲሮም ኣለዉ ሽሞም ዝፍለጥን ዘይፍለጥን ዜጋታትና ልዕሊ 10,000 ተኣሲሮም ኣለዉ ኣብ ቤት ፍርዲ ኣይቀረቡ ከዳዓትዮም ትብልዎም እንተኾንኩም ኣብ ቤት ፍርዲ ኣቕርብዎም ንኩሉ ሕጊ ኣሎ ከዳዕ እንታይ ሃገር ዝሸጠ እንታይ ቅፃዕ ኣብ ቤት ፍርዲ ቀሪቡ ተኸላኺሉ ነብሱ መርትዖ ብዝተረኽቦ ብፈራዳይ ዝውሃቦ ፍርዲ ይወስድ ሞት ድዩ ሕልፈት ድዩ ይወስድ ብማዕዶ ግን እዚ ከዳዕ ወይ እዚ ከምዚ ክገብር ተረኺቡ ኢልካ ምድርባይ ጌርካ ምርሳዕ እዚ ነቲ ኣብ ኩሉ ሰብ ኣብ ቅድሚ ሕጊ ማዕረ እዩ ዝብል የፍርሶ እዩ ማለት እዩ ነዚ ድማ ኣፍሪስኪዮ እቲ ዓብይ ሓያል መንከማይ ባህላይ ቤት ጽሕፈት ፕሬዚደንት ወይ ሃገር ፖሊስ ወይ ሃገራዊ ድሕነት ንሓደ መስኪን ዝኾነ
ዜጋ ድኹም ዜጋ አንጠልጥል አቢሉ ቤት ማእሰርቲ ከእትዎ ከሎ መን እዩ ዘድሕኖ ማዕረ ኢኻ ምስቲ ዝኣስረካ ዘሎ ዝብሎ ናትኪ ሚኒስትሪ ንስኺ ድማ እዚ ስለ ዘይገበርኪ ብስቶም ትን አጽነትን ተሰሪዕ ከላ በዓል ሂትለር ክሕተቱ ከለው እቶም ምስኦም ዝነበሩ ሚኒስተራት ጀነራላት ተሓቲቶም እዮም በቲ ገበን እቲ ስርዓት ናይ ሂትለር ዝገበሮ ምክንያቱ ኣይፈለጥካን ክትብል ኣይትኽእልን ኢኻ ንስኻ ኢኻ ነቲ ቤት ማእሰርቲ ትገብር ነርካ ንስኻ ኢኻ ብኣኻ ገይሩ እዩ ምጽናት ዝእዘዝ ነይሩ ካልኦት ምጽናት ከእዝዙ ከለው ንስኻ ከም ሚኒስተር መጠን ትፈልጦ ነርካ ተባሂሎም እዮም ዝሕተቱ ኣይፈልጥን ነይረ ክብሉ ጥራይ እዮም ዝኽእሉ ንስኺ ግን ከምኡ ክትብል ኣይትኽእልን ኣይፈልጥን ዝበለ ድማ እቲ መርትዖ ትፈልጥ ነርካ ሽዑ ግዜ ሓላፊ ነርካ እዚ ክግበር ከሎ ንስኻ ትፈልጥ ነርካ ይሕበረካ ነይሩ ክትበሃል እዩ አንቀጽ 14 ጽቡቕ ጌርካ ሓዚያ በዚ ክትሕተት አንጻር ይቅጽል ማለት እዩ አንቀጽ 14 አንቀጽ 2 አንጻር ዝኾነ ይኹን ሰብ ኣብ ዓሌት ኣብ ኤትኒካዊ መበቆል ኣብ ሕብሪ ኣብ ጾታ ኣብ ቋንቋ ኣብ ሃይማኖት ኣብ ስንክልና ኣብ ዕድመ ወይ ከዓ ኣብ ፖለቲካዊ ኣረኣእያ ከምኡውን ካልእ ዘይግቡእ ረቑሒታት እተመስረተ ኣድልዎ ኣይግበርን እዚኦም ሰባት ተኣሲሮም ዘለው ካብዚኦም ረቑሒታት እዮም ተቢሉ ብፍላይ ናይ ፖለቲካዊ ኣረኣእያ ፍልይ ዘለዎም ካብቶም ኣስማቶም ንፈልጦም ጉጅለ 15 ጀሚርኪ ካልኦቱን 15 ዘይኮኑስ 15,000 ሰባት እዚ ቁኑዕ ኣይኮነን ዝበሉ ካብ ናሽቱ መሳርዕ ናይ ሃገራዊ ኣገልግሎት ጀሚርኪ ክሳብ ዝለዓለ ናይ ተጋደልቲ ኣኼባ ኣይከውንን ዝበሉ ተኣሲሮም ኣለዉ ብፖለቲካዊ ኣረኣእዮም እዩ ንምንታይ እዚ ኮይኑ ዝበሉ ብምሎም ኣሲርኩሞም ኣለኹ ካብቲ ማእሰርቲ ድማ ከም ዘይወፁ ጌርኩም ክሳብ ዝሞቱ ተጽንሖም ኣለኹም ሬሳ ንስድራ ተረክቡ ኣለኹ ብሃይማኖት ዝተኣስሩ ሰባት ድማ እንህለ ኣብያቶም ይስምዑ ኣለዉ ካብቶም መንእሰያት ንጹሃት ብጀሆቫዶ ብጴንጤዶ እንዳተባሃለ ዝተኣሰሩ ብጅሃድ እንዳተባሃሉ ሓምሻይ መስርዕ እንዳተባሃሉ ዝተኣሰሩ ክሳብሎም ኣለዉ ነዞም ልዕሊ 9 ዝገበሩ ኣቦታት መራሕቲ ሃይማኖት ኣቡናት ተኣሲሮም ኮፍ ኢሎም ከለው እስኺ ስኺል ክትርኢ ኣለኺ ማለት እዩ ንዑ ድማ ተጽዲቀዮ ኣለኺ ክሳብ ዝሞቱ ኣብ ኣለዉ አንቀጽ 15 ዝኾነ ሰብ ብዘይግቡእ ሕጋዊ መስርሕ ህይወቱ ኣይስእንን እዩ ዝኾነ ሰብ ብዘይግቡእ ሕጋዊ መስርሕ ናጽነቱ ኣይንፍ ናጽነት ምንፋግ ማለት ካብ ገዛኻ ኣውፂኻ ምእሳር እንዳ ፖሊስ ተኣስሮ እንዳ ማይስርዋ ተኣስሮ እንዳ ኬድካ ኣብ ዊዓት ሰዶ ኣብ ዝኾነ ቦታ ዝደለኻዮ ተኣስሮ ናጽነቱ ገፊፍካ ብዘይ ግቡእ ሕጋዊ መስርሕ ማለት ድማ መጀመርያ ዝኾነ ሰብ ቅድሚ ምእሳርካ ይኽሰስ ዝኽሰስ ድማ ብኣኽባር ሕጊ እዩ ዝኽሰስ ዝኾነ መንግስታዊ ኣካል አንጻር ሓደ ዜጋ ክሲ ናይ ገበን ከቕርብ ኮይኑ ንቅድም ንኣኽባር ሕጊ መርትዖ የቕርብ ኣኽባር ሕጊ ብቑዕ መሲሉ ተተራሂቦ ብሕጊ ኣመዛዚኑ ነቲ ሰብ ክኸሶ ክእል እዩ ክሳብ ቤት ፍርዲ ድማ የቕርቦ እቲ ዜጋ ድማ ነቲ ዝቐረቦ ሕጊ ብጠበቁ ገይሩ ይከላኸል ይግባይ ይብል ሕጋዊ መስርሕ ማለት ብድሕሪኡ ተፈሪዱ እንተተባሂሉ ዋላ ዋዕጻጽ ይኹን እቲ ፍርዲ ብቤት ፍርድስ ክንዲዚ ተዋሂቡ ክበሃል ከማን ይኽእል ኣብ ዝበዝሐ ውልቀ መላኺ ዘለዋ ሃገር እዚ ንርኢና ቤት ፍርዲ ቀሪቦም ክፍረዱ ንርኢ በዓል ማንዴላ ዝተፈረዱ ንሕልፈት ዝተፈረዱ ኣብ ቤት ፍርዲ ቀሪቦም እዮም እቲ ዓሌታዊ ስርዓት እቲ ክፉእ ዘይሕጋዊ ስርዓት ዝበሃል እዚ እምበኣር ኣብ ግዜኽን ኣብ ስልጣንክን ተገይሩ ዘሎ እቶም ንጹሃት ተጋደልቲ እቶም ንሃገሮም ክንደይ ዝሰርሑ ክንደይ ሓርበኛታት ንጸላኢ ብስሞም ጥራይ ቀጥቀጥ ዘበሉ ኣብ ትሕቲ ምድሪ ኣሲርኩሞም ኣሲርኪ ከም ዝእሰሩ ጌርክዮም ኣለኺ ስቕ ድማ ኣለኺ ጀካ ብጾቶም ምዃንኪ ጾትክ ምዃኖም ደቆም ትፈልጥ ምዃንኪ ስድሮኦም ትፈልጥ ምዃንኪ ስቕ ኢልክለኺ ፍርቆም ድማ ህይወቶም ሲኢኖም ኣለዉ ኣብቲ ቤት ማእሰርቲ ሰዓን ሕክምና ሰዓን ክንክን እዚ አንቀጽ 15 ማለት እዩ አንቀጽ 16 ድማ ይቅጽል ናይ ዝኾነ ሰብኣዊ ክብረት ኣይድፈርን ኣይጋፋዕን ማለት እዩ ኣይድፈርን እዩ
ካብ ገዝኡ ለይቲ ኣይተወስዶን ኢኻ ብግቡእ ብቀትሪ ብግቡእ ወረቀት ብክብሪ ክትኣስሮ እንትኾንካ እውን ከምኡ ይትግበር ኣብቲ ስድርኡ ዝበፅሕዎ ቦታን እኹል መግብን ሕክምናን ናይ ስድርኡ ድሃይ ዝረኽበሉን ቦታ ድማ ተቐምጦ ክብረት ማለት እዩ ዝኾነ ዝተኸሰሰ ሰብ ንፈልጦ ብከምዚ ዝኸይድ ክደፎ ነቶም ዘይትፈልጦም ትፈልጦምን መቃልስትካ ዝነበሩ ብፆትካን ገዲፍካ ወይ ንደቅካ ዝኾኑ ሃገራዊ ኣገልግሎት ገዲፍካ ዋላ ንዘይትፈልጦ ንጨካን ከማን ንምሩኽ ከማን ብከምዚ ኣገባብ ኢኻ ትሕዞ ክብረት ንዝኾነ ሰብ ምስ ስቃይ ብጭካነን ውርደትን ዘይሰብኣዊ መገድን መሓዝን ምቅፃዕን ክልኩል እዩ ዝኾነ ሰብ ምስ ስቃይ ብጭካነን ውርደትን ዘይሰብኣዊ መገድን መሓዝን ምቅፃዕን ክልኩል እዚ ዝንሪኦ ዘለና ዘስካሕክሕ ብመንእስያት ዝንገር ዘሎ መቅፃዕትታት ብሓቂ ዘሕፍር እዩ እዚ እውን አንቀጽ 16 መሰረት ክልኩል እዩ ማለት እዩ 17 ቀፂሉ ማእሰርትን ቀይድን ፍትሕን ፍርድን ዝብል አንቀጽ ሂቡ ንዝኾነ ሰብ ብዘይ ግቡእ ሕጋዊ መስርሕ እሳር ወይ ምቅያድ ከደግሞ ዝኾነ ሰብ ብዘይ ግቡእ ሕጋዊ መስርሕ ምእሳር ምቅያድ ዝኾነ ሰብ ገበን ፈፂሙ ኣብ ዝተባሃለሉ እዋን ኣብ ግብሪ ብዘይወዓለ ሓድሽ ሕጊ ክሰስን ዝኾነ ሰብ ምክንያት መእሰሪኡን ምስተኣስረ ዘለዎ መሰልን ብዝርድኦ ቋንቋ ክግለፀሉ ይግባእ እተኣስረ ሰብ ኣብ ውሽጢ 48 ሰዓት ወይ ከምኡ ንምግባር ዘይከኣለሉ ቅቡል ምክንያት ምዝህሉ ኣብ ዝሓፀረ ግዜ ቅድሚ ቤት ፍርዲ ክቐርብ ኣለዎ ብዘይ ትእዛዝ ቤት ፍርዲ ከዓ ካብኡ ንላዕሊ ክትሓዝ ይክእል እዩ ካብ 48 ሰዓታት ሃቢያስ ኮርፐስ ዝበሃል እዩ ንላዕሊ ክእሰር ኣይክእልን እዩ ፍሉይ ነገር እንተልዩ ድማ ካብ ኣብ ዘይነውሐ ግዜ ክቐርብ ኣለዎ ኣብ ቤት ፍርዲ ክኽሰስ ኣለዎ ድሕሪኡ እንተዘይቀሪቡ ግን ነፃ ይዝልቀቅ ክሱስ ኩሉ ሰብ ናብ ቤት ፍርዲ ብኣካል ንምቕራብ መሰል ጥርዓን ኣለዎ ጥርዓን መሰል ኣለዎ ኩሉ ዜጋ ተበዲለ ክብል መሰል ኣለዎ ኣብዚ አንቀጽ 17 ንኡስ አንቀጽ 7 እቲ ናይ ሕግታት ሕጊ ዝበሃል እቲ ቀንዲ መሰረት ከም ቃል ኣምላኽ ክቡር ዝኾነ ኣብ ቅዋምና ተጠቒሱሉ ንሱ ድማ ክሱስ ብቤት ፍርዲ ገበነኛ ምዃኑ ክሳብ ዝረጋገጽ ከም ንጹህ ይውስ ሓደ ክሱስ ክሳብ ብቤት ፍርዲ ገበነኛ ምዃኑ ዝረጋገጽ ንጹህ እዩ ናትና ግን ብግዜ ኺ ተገይሩ ዘሎ አንጠልጢልካ ምስ ኣሰርካዮ ምስ ቀጥቀጥካዮ ኣዋርሕ ዘይኮነስ ኣማኢት ዓመታት ምስ ገበረ ብድሕሪኡ እንታይ ገይሩ ሰብ እዚ ኣብ ዝበሃለሉ ገለ ግዜ ኪድ ንገዛኻ ይበሃል ስለምንታይ ተኣሲረ ከይትብሊ ካልእ ክመፀካ እዩ ተባሂሉ ይስደድ እዚ ክግበር ከሎ ኣለኺ ምክንያቱ ነፍሲ ወከፍ ሰብ ነዚ ኣብ ውሽጢ ኤርትራ ነባራይ ይፈልጥ እዩ ንስኺ ድማ እዚ ከም ዝግበር ተፍቅድለኽ ማለት እዩ ረኣይ ሕጂ ክንደይ አንቀጻት ናይ ቅዋም ሰብሪ ከም ዘለኺ ረግፂ ከም ዘለኺ ኣብ አንቀጽ 19 ኩሉ ሰብ ናይ ሓሳብ ናይ ሕልናን እምነትን ሓርነት ኣለዎ እዩ ናይ ሓሳብ ናይ ሕልና ናይ እምነት ሓርነት ኣለዎ ወይ መሰል ናጽነት ኣለዎ ስለዚ ካብዚ በዚ መሰረት ብምግባር ሰብ ክእሰር ባሕሪ ዝኩሉ ብፍላይ እዚአን 14 ካብ 19 ዝጠቀስኩልክ ምክንያት እቲ ስርዓት ኢሳያስ ብኣኺ ብካልኦት ገይሩ ዝጥቀመሉ ዘሎ ሓደ ኣብ ሴሚናራትኩም እውን መውፅእ ኣፍኩም ጌርኩምዎ ዘለኹም ሓደ ኣርቲክል ኣሎ ወይ ሓደ አንቀጽ ኣሎ ኣብ ቅዋም እንታይ እዩ እሱ እዚ ናይ ህፁፅ ግዜ ኣዋጅ ወይ ከዓ እንታይ ክንገብር ኣብ ኩናት እንድሕር ኣለኻ ኩሉ ሕጊ ጣሓስ እዩ ዝብል በዓል የማነ ገብረኣብ ዝዛረብዎ ዝኾነ ሰብ ዝኾነ ኣምባሳደር ዝብሎ እዩ እወ ንሕና እውን እኳ ንቕበሎ ኣይኮናን ፈልጥ ንሕና እውን እኮ እዚ ንቡር ኣይኮነን ግን ኣብ ኩናት ስለ ዘላ ሃገር ዝኾነ ነገር ክንገብር ንኽእል ኢና ይብል ኩናት ካብ 98 ክሳብ 2000 እዩ ነይሩ እሱ እውን እታ ቀዳማይ ናይ ኩናት ግዜ ምስ ሓለፈ ናይ ሕጊ
كتمعرار ريولو تخيل جزء سلازنا برا ناهي تصوص جزء أواج بحال كهلو أي جبأنا بيرترا نسخن أتوم حد عنص تنجن زي ناهي تصوص جزء أواج زبحال أب قوام أب عنكس إسرائيل شدشتن زلو تتقيمكم كساب لومي حجر أي أب سلام أي أب كوينات زلا سلازخونت هون حجين جزيء تتحيسوا له لكم قوام جن بزعبة زقول دايون تقيسوا له سلازي كان ببالكي فتي عنكس إسرائيل شدشتن هذا زلو بس قوام زم تين هتوس أواج زفكد عنكس تي نقص عنكس هذا ناي عنكس إسرائيل شدشتني انتايبل بس قوام زي استوى حسن مسارتاوي مسلاتن حرنتاتن نربحها هجراوي تسطتا نهزباوي دحنت وي نقطباوي دحنت هجر نمحلاو سنة مقبارن تعنان نمكل خال عقرقر وي قبن نمعقاب مسلن حرنتاتن كالو التواهلو كدرت يخئل يبل هاي معناتيو نتي نبور حقتات الدريتكا بتصوص قزي عواج غيركا نتي اب نبور قزي نا حزب مسلاتن حرنتاتن نقزيو كدرتو تخيل خايبل ين اباطه تواي كون نزل عالم كتكبرو ايبلني نزي معرمتا اب نوس عنقص ثلاثه نايتا عنقص 16 يجلس ازي نايزا عنقص ازي ويكا نزي اب قطر حدا اب نوس عنقص حدا زلو نايزي قوام ازي عنقصات ن 14 عنقص 14 15 16 17 نتدنججة مسلاتن حرنتن كدرتكن أيفقدوني نصوص جزء أواج نزل تقص كل كقديبة كابع شرط ربعته كسبع سرش حتى زلوا نهزبي نهزيجا مسرات أو مسلات كدرتكن أيفقدرلون نصوص أواج يخون أيخون زخانة مخنيات زين أي درتاني سلازي نقال نجار كدرت خيل تخول مخنياته حجر توريرا وهاجر بحدقة لا تواهيلو كجبار يخيليو نزين 14 كسب 10 شعب عند زلوها زرزر زنبب كل كجد كدرت هاي تخيل زين انتاين بمسارته كل سبب قد محجم عريو زبل ببوليتيكا الرعاية وهي بهيمانوت أمركويسكا عدلو وقت جبر أيفقدن زخونة سب زي جبو حقاو مسرح يوتو أيسئنن ناصنتو أينفقن زبل نزخونه سبعوي كبرت أيدفرن زبل نزخونه سب مسقاي بچكانن وردتن زي سبعوي مقدن محزن مقصحن أيفقدن نزبل نزخونه سب زي قبو حقاو مسرح مأسار ويمقياد أيفقدن إذا كل زي تحسن ولا هتوت أواجي هلو أيهلو كسوس ببيت فرد قبلنيا مخانو كساب زي ترقاقت كم نجو يوسد زبل كل سب حساب نحلنا امنة حرنت اللوز زين عن قطعة بس صوت كزي عواجون كت درتن ايتخلني زين حرنت المسلات زي بقر ما موصن محلفن زخلاكي اب جبن ناي دم جملا جبن ناخذ حتتي فوزي حشم سلازي زفلت كدما اتتقبريو زي حتتك مخانو نحخي يدقخي نسدراخي نخلو ناي وردت تاريخ كم تسكمكي تفلت لك زي نوع امبر اذا كل تكنببلكي اتي قوام مخبار زبحل بثلاثه درجه باربعه درجه ملكتكي بقدامنت كم زيغا متن قبو زيغاتا تابزبل اب عنقص 25 اب نؤس عنقص 5 ناي زيغا حدا قبو نقوام مخبارن مكلخالي كلنا كماخي نحنا بس سلازخونه ينادم باحجي نحخي يكون نمس نتوم قوام زرغصو نقاوم زلنا نقوام مخبارن مكلخالن قبونا لذي كم زيغا يملكتكيو قالعي كم مينستر متن يملكتكيو سالساي كم أبال هجراو بايتو مسارت يملكتكيو كم أبال هجراو بايتو مسارت محلا غير كلخي تمحلا دما اب عنقص 35 ناي قوام قال بقالو زعبيو تزمحل كيو مالتيو
سكالوت هجراو بايتو خوينكي أنا فوزي حشم نتا أبال هجراو بايتو إرتراك خون زمرس أن هزبي زسكمني حدرا أمونن بقعن بمخان نهجراو قوام إرتراك مئززن كلاخللون نحدنتن معبالن هجري بمولو عقمين حلنا ينكسعتن بمحلال لخو عب أنكت كم أكال فتسامي شماغلي متأنون اتي بريزيدنت زمحلو نعاخ ملكتكيو مالك بريزيدنتون لكع نقوام إرترا كم زنزن كلاخللون زبل محلا فتسيمولو عب أنكت 45 كم بريزيدنت هاجر قال بقالو كم بريزيدنت هاجر أنا كم بريزيدنت هاجر إرترا نقوام إرترا كم زنزن كلاخللون نهزب إرترا بمولو عقمين حلنا ين كقولقلون امحلال له مينسترات دما نزي لوخات ناي بريزيدنت سلازخونو بحقي البريزيدنت زمحلو ملكتوم مالتي نسخي كم مينستر متن كبريزيدنت استفلي رئيتو مزهلوكي مجمرا نبريزيدنت تحتاتي تخي بعنكس 47 نوس عنكس حدا هنلن كم بولكي نبريزيدنت تحتاتي تخي كم كابيني مالتيو كم أبال كابيني جن هجراو بايتو تحتاتي سلازي هجراج أوي نجر مزهلو أمونغو بريزيدنت زهبكي ممرحن قوام زهبك ممرحن وهجراو بايتو زهبك ممرحن تي تزازيو تنقوامن هجراو بايتو بريزيدنت سرحك قديفكي كابت سرح تلقس مالتيو بفقاد ناتكي ازي زتفلالي نفرتي زملكت ني عبال كابيني زملكت هجراو بايتو زملكت كله بچنفرو እንዳመጸኪ السخي بزتفلالي شنخ بقر قوام كرقت زصلكيو قوام مالتي كرقت افكيركي سق مبال تراي زي كونس اتقوام زرقصلو حقታት ድማ انصار قوام زخون حقታት حدش بموصا حساب حجي تسرح لك زخون زوص زلو حقታት ن ديغاتات زساقي زأسر كم دلايم كغبروم نزوم اب مينستري مكلخال زلو اب صطتا زلو اب بوليس زلو زدليو كغبروم نزوم زيغاتاتكي افكير كلا معناتو ناتك حقي زسرح ناتك ممرحي زسرح حتى زخون كدما بز سيميناركي فروسي سيميناركي بزخونه كال سب كحسو زخل سب كغبر خيدو هاجر صبق الله طباو خيدو احنا خمزينا كمزا يكوننا زبل امباسادرات كغبرو اصميمومنا لو مينسترات ወይ ከዓ ካልኦት መጽኦም በዓል ዕስማን መጽኦም በዓል የማነ መጽኦም ማንኪ በዓል የማነ ቻርሊ መጽኦም ንክሳብ ኩሉ ሰብ ዝስልችዎ ኤርትራዊ ዘይኮነስ ካልኦት ዝስልችዎ ተሓሶት ተፈሊጡ ናትኪ ግን ምምጻእ ብሕጊ ምክንያቱ እንደገና መሊስኪ ነቲ ሓሶት ድማ ሓላፍነት ወሲድ ሓሶት ወሲድ ከይትረስዖ ምናልባት ናይ ሕቡራት መንግስታት ናይ ሰብኣዊ መሰል ኮሚሽን ኣብቲ ቅድሚ 2 ዓመት زهابو بين نإرترا نمنجست إرترا بجبن مصنات حزبي جينوسايد كسيسو وي زخصصو مرتعتات الله انه يلو ابتينا شمونتني جت صبصابو ابتي صبصابتي بزي جبنزي ناي مصنات حزبي مالتيو جبن زحتتو شدشته أكالات منجست تغيسولو كابن حدا ناتكي مينستري فتحي تكالاي بعبيو بيت صحفة بريزيدانتيو كومون العلاوة بيت صحفة هقدف إيو مينستري بكرقال اللو هقراو دحنت اللو زي ببولهم حتى تيوم بلانو حانتي كابن ناتكون بولكم بعر السخة كان مينستر فتح مثلا بأهوراوي حقي بمصنات منجستي عقما بزلونا غزي دما اوصاي يابت مچلو بزح غزي كتكسسي تنصحرينا بزخونه ግን ለውጥ ምንጮስ ለዘይ ተርፋ በኤርትራ ኣብቲ ለውጥ ድማ ሓታቲት ክትኮን ይኽእል ብህይወት ብለ እዚውቲ ዓብ ሕቶ ኣብ ዝባን ነዚ እንደ ሓሰብኪ ይኽድማ ሴሚናርኪ ከተካሂዱ ንገድፈኪ
كبروم دافلاي زودا راديو إرنا راديو إرنا كاب كتما باريس محلالف تيرتوين غازيتنياتا زدالو نصا راديو أزي تكتاتلو زلهم كاب كتما باريس بقطع زفنو دمت راديو إرنايو نابتي منقدي راديو إرنا بتليفون نابز بيت محلالفو ريتون نقفيتان زتقالل ملقتاتكم قدم مسقرنا نمزخارو كاندي نتوازينا كسمعكم أب زحلفة كل التقنية كبيت مأسرة معتير كهادمو أبلع زفتنو 3 زخون منسيات أب حلواز نبرو أبلا سرايت بزخفت وتقصي حيالو منسيات قدات موتن مقصلتن كم زخونو منشتات إيرنا حبيروم سدرابيتني حدا كابتوم قصيلوم أب قلاس أب حكمنا زركبو قدات متكعتي نريد إيرنا بزهابتو حبريتا مسرت أتوم كتهادمو فتينكم تبايلوم تقصيص تخفتلو منسيات بحوالا سقردوبن مخبلالن تترتيروم أب تصنع مأسرتي زنبر يوم قدامي منستر السودان عبد الله حمدوق 18 زابالاتو كابينه منسترات نمقام توسخ غيزي كم زدليو تغليصو اتي قدامي منستر نتوم 13 منسترات كرقحن كلو زي ترفو 5 غنا اب كتع وريدو كم زلو منچታት هاجر يملكتو سعود عرب اب يمن اب زكايدتو ناي نفرت دبداب لعلي 50 مرقات كينات كم زتقتلو تغليصو وكيل قيح مسقل اب يمن نتفصامي نمصراي يسرح كم زلو منقد تويتر حبيرو ازي دمص راديو رنايو ملختاتكم نابري ديرنا أبز مدبزي كاباكم كاب سمعتنا نزمتو رئيتو نقفيتا مقرمتان كالإنز قربلو مدبيو سلامت راديو رنا اوكي شمي تحرك ولا ميكال بال مغماتي جيرمان فرانكفورت بتيا علال مسنوق سعركي عندنا من كسعاسكم بالطعم دسيل نلو بطعم مهاريتن تثبتن سنة ثلاث لزهونت بالطعم يدستلني سلازي مجمرة بوصل تحقسكم حسابين هقلت معي لو ما عندي سجى بعد ما كان إلياس لازم نقولكم هذا شيء يعني اللي تشاو الو سلام ورينا نوعدكم مجمرة تقربوا هذول تقربوا حكي 5 يدلي سلام راديو رينا برهان باز كاتكساس يدول له حاب زيرهم حدا تمهاراي من اوغندا بريسيدنت تويتر اكاونت زعتو خيسو دور ريمو المحاري ورحي ابيوهون من بريسيدنت ترامب كومو كسما يوم حدي بيسل هاي وصحو تالاي تويتر كامباني كم زي تفقدر له بلوك غورن كان زي تفقدر له قريش هالو مخنياتو ناي منغسيو نهزبي مثل خشين سلازي انتاي تصوروا للبلي انا هاي ارساوان وعلى دايمانيتات كلهم ولاتي امباسادر جابان دلو برونو انا كنت ترامب في دي لتوعو سوم بلوك غورنا هالو نتا تويتر كامباني اتين كنت احفر لهم لنا يوت بوغني نخلص انا خلص اخر الي انا وبوغني كما قبل من اتخم غورلو بحقي ايش قدر لهم تويتر كامباني ناي نحن من قصة خينو كم جيهم تاع بلاك غور ونسب يسكنني ولا عيرنا بعد إرسا حق سلزي بلو بين كم سرح يفلت يمكن وانو ينادل نتا ناي تويتر كامباني كونتاكت نجبرها أبدا زلنا ناي لو معارفين حامس مربكم سمعيو بحكي مجمع مدواتكم كل حق سكا سياتل دليت تقبل دليهن من ساعات لما قلنا ريتا هو اللي دليل الله بسلاي أعطينا 4 حرنت حاولنا إشاس إلا بيوانيرو حتى تغيب لأنه حتى نكفت حتى نساون كتملسو تخيل نراقن من البات بتصبو فات كونخن حتى كفت حتى لكنسيو أفتي نايدالاس تقبر أخيبا زعما هاجراوين دو دي هاجراوين دول عينت حتى ريبانيرا أنا بس قلت أما خلاص ذلي ويزرو فوزية حاشين كم تقلنا زولته بحكي بسبوع عمل لساته أفضلوا هاجروس لاش قدس إرتاص أنا كله وده هاجري ده زبر عينت ملشي هاي باتامو دحينا نحنا خطوتا ما لهم أو صوت تيشرت ناي أكل مسوت أنا نحنا في ميشناتنا تشينانا أي
ክንወፅና ምስ በልናዮም ሰጊጎምና ገለ ዘይኮነ ብናትና ስታይ ወፂና ዝኾነ ግን እታ ጓል ንሕና ምስ ከድና ካልኦት ደቂ ኣንስትዮ ካብተን ደገ ናይ ህግደፍ መፅአን ብዙሕ ከም ዘቋጣጠላ ስሚዕና ምክንያቱ ንሳቶም ከማን ደቂ ሃገር ይግደሶም ስለዘገድሶም እዮም ሓቲቶም ገለ ኢሎም ብዙሕ ስታይ ፈጢሮምላ እሞ ብጣዕሚ ዝሕዝን እዩ ከምኡ ዓይነት ርእይቶ ከተቕርብ ምስ ሃገራዊት ኮይና እቲ ካልእ ሰብ ሃገራዊ ስለዚ ነዚኣ ምናልባት ኢለን ብፅቡቅ ገሊፃታ ነራ ግን ኣየረ ነው ብዙሓይ ተኸታተል ኳን ስለዚ ንዓ ክብሪ ሂደ ከመመልስና ዝነበረ ብዘላይ ፍትሒ ብቀዳምነት ንሕና ነቲ ስርሒት ዝርፈንቅል ኢና ንብሎ ኣነ ወገናይ ምክንያቱ ንመዘከርታ ነቶም ኣብ ውሽጢ ኤርትራ ኮይኖም ነቲ ስርዓት ወግሐ ፀብሐ ቃለስዎ ዘሎ ወይ ዝውድቦ ዘሎ ንዕኦም መዘከርታ እዩ ዝብላ ካልኣይ እዚ ብፍላይ ብወገን ናይ ኣክል ማዕበል ህዝባዊ ማዕበል ሰሜን ኣሜሪካ ተወዲቡ ዝተካየደ ፍፃሜ እዩ እዚ ብሓቂ ዘስደምም እዩ ንስርዓት ህግደፍ ምክንያቱ ከመይ ገይሮም ኣብቲ ጉራዮም ፈፂሞም ንጉራዮም ምቁፃር ስኢኖም ኣብ ዝነበሩሉ እዋን ኢና ነዚ ክገብር ዝኽኣልና ስዋ ኣነ ብሓደ ወገን ከድንቖም ይኽእል ምክንያቱ እቲ ንሳቶም ክሓትዎ ዝግብኦም እቲ ኣብ ሃገርና ተዓቢስ ድምፂ ተዓቢስ ዘሎ ህዝቢ ድምፂ ክኾኑ ዘይምኽኣሎም ግልፂ ስለዝሰማዖም እዮም ድኾም ንወገነይ ምክንያቱ ኣብኡ መፂና ክንሓትትን ክንስእትን ነቲ ቦታ ክንቆፃፀሮ ከለና ፈፂሞም እዮም ተዓዚሞም እንታይ እዮም ኣስደሚሞም እንታይ ሒዝዎም ነይሩ ምናልባት ኣክንዶም ስለተዛረብናሎም ተሓጒሶም ምዃኑ ምናልባት ክብሎ ዘይከኣሉ ንሕና ስለዝበልናሎም እዮም ተሓጒሶም ክፃረፉ ኢልኣና ብጣዕሚ ምክብባል ኣነ ከድንቖም ደልየ ስለዚ ወላ ንብዛሕ ሕጂ ኣብዚ ዘለናዮ ብሓንሳእ ክንሰርሓሉ ንኽእል መገዲ ምክንያቱ እዚኦም ወላ ደገፍቲ ይኾኑ ኣይረአየኒ ሕጂ ከምኡ ክቕፅሉ ስለዚ በዚ ኣጋጣሚ ወይዘሮ ፎዚያ ሃሽም እውን ከመስግና ደሊ ምክንያቱ ነቲ ዕድላት ስለዝሃበና ክንሓትት እዚ ካልእ ዝተረፈ ምናልባት ነዊሕ እዩ ካልእ ግዜ ብተመሳሳሊ ክቐረቦ ክትነቐኒ ኣለይ ሄሎ ዮናታን ከመይ ቀኒኻ ኩልኩም ሬድዮ ሬና ከመይ ኣለኹም ኣብ ስራሕኩም ኣሳልጦን ዓወትን ክትረኽቡ ብልቢ ይምነ ቀፂለ መልእኽቲ ከመሓላልፍለይ ደሊ ዮናታን ደለይቲ ፍትሒ ኣብ ዳላስ ዘለዉ ማለት እዩ በዚ ናይ ለንቅነ ኣብ ገጣት ናይ ዩቲዩብ ፌስቡክ ኣብ ዝኾነ ዘሎ ብጣዕሚ ተሓጒስና እዚ ተባዕ ስጉምቲ ዝወሰድኩሞ እቲ ናይ ኩሉ ግዜ ፃዕሪ ትገብርዎ ዝነበርኩም ኩሉ ግዜ ትገብርዎ ዘለኹምን ውፅኢት እዩ ከይተሓለልኩም ትፅዕሩን ትሰርሑን ስለ ዘለኹም ብጣዕሚ ከዓ ነመስግነኩም ብጣዕሚ ካልኣይ ዮናታን ኣነ ከዓ እንደገና ሚኒስትሪ ናይ ፍትሒ ወይዘሮ ፎዚያ ሃሽም መልእኽቲ ከመሓላልፈለ ይደሊ ኣለኹ ወይዘሮ ፎዚያ ሃሽም ከመስግና ይደሊ በዚ ኣጋጣሚ ማለት እዩ ምክንያቱ እዚ ነገር እዚ ንመጀመርያ ግዜ ስለንሰምዖ ንሪኦ ስለዘለና እቲ ንስኺ ድሓን ዋላ እኳ እቲ መልስታት ዓጋቢ ኣይነበረን ካብቲ ኩሉ የለን መልስሲ እቲ ገሊኡ ንስኺ ሓላፍነት ወሲድካ ክትምልስዮ ዘይኮነ እቲ ዘለኪ ዓቕሚ ክመልስ ክምበር ካባኺ ንላዕሊ ካብቲ መልስስ ንላዕሊ እዩ ምክንያቱ ኢሳያስ ዝገበሮ በደል ንስኺ ከመይ ትኽእልን ክትሕቶታት ካብቲ ዝመፀኪ ዝነበረ ማለት እዩ ስለዚ ዝያዳ ድማ ልበይ ደተንከፈኒ ምቕልልቲ ኮይንከ ተረኺብኪ ንመጀመርያ ግዜ ደስ ዝበለና ኮይኑ ይስማዕኒ ኣሎ በዚ ኣጋጣሚ ብጣዕሚ ከዓ ከመስግነኪ ይደሊ እታ መልሲ ዝሃብክያ ኣብ መጨረሽታ ሓንቲ ጓል ኣንስተይቲ ንሕና ሃገራውያን ከ ዕድል ኣይወሃበና እንድዩ ኢላ ክትሓትት ከላ እስኺ ዝሃብክዮ መልሲ ንኩሉ ሃገራዊ ምዃኑ ኩሉ ትኡ ዝነበረ ሃገራዊ ምዃኑ መልሲ ምሃብኪ ብጣዕሚ ደስ ይብልና ክብረት ሃብኪ ምንም እኳ ዋላ ውፅኢት ዘይብሉ ምንም እኳ
تملسي يلن تملسي لك خمسة إحنا ندليو جبراوي إن ندلنا جبراوي دي أساسي جبراوي ملسي دلنا نسرح لنا أو تصرفت له جن قال له حدا نجر قال له زعجت نجر قال له زعجت نجر قال له ولا أصحابكم ونملسي بتملسوا له زي تقولوا نجرات كم دلوا بروحي خاص ملسات تبيو نبركي جن كبرتها كي أنيلنا كمو مقباركي عندنا خاركنا أسألي مبالك كمان زي مسجانا مينستري ناي فتحي فوزي حاشم أنا صح حتى أفتح لي حضرة thank you أخبرت بهال كاب سعود عربية شكرا thank you زي دمت راديو إيراناي سمي ياسيونا سبهال كاب جرمن زغرب كايو أتو سوماريام زغرب كايو سبات خطاتلنايو من سيات بتعمي صبو نيرو تعمي هو معينة مقرابات كنا مسجنا كا يقبها مسجنا حاجة نقول نقريلا كنا مسجنا كا هم كنا نقارب كحتم صوم صبو تهونا جن ثم من سياتي كنا أفهم إذا يكون كوس حسش أو ضيع ولا تعبتي انتهى جبر على له مقلع قلت لهم اليوم زول هو تاني تعدي جن أبتنتهى جبر على له هو زول يرجع بزح يفرحوا أنا مكون يسمعني الجهة اللي قوت عندها يفرح له إنه مقبار ذي كابز خيلز بهال كيلز بلوم سيرلن جن تفكر ذي كسرنا راح يزر له داويت زرد لقاب تعمين كابتن زحق وسني هناتو نايبو انت تيجاكس نايبو حزوا على الزل لذس بتعمد حن زهونه ذي كترك راح يدلو ترعت نسرك راح احنا زبنا هن ناخذ مثلا هذا نبر بمسرته توردنا زلو عينا حتى لو قداي يكون انطرح بخمي قرنا ثانينا نسرقو يغبر زلو نبر بزح دقاقه ما حد كان سوى الحين تملسوا انا يراحون نسط راح ملسا سميعيو خوينا تردف النمبري خالو دس بزح عين أركومن زهونا جن يغني لنا منهم زي ما تشتريتين شاو سلام عدالوتن تخطاتلتن راديو إيرنا نقصي قبر مريم كاب كاليفورنيا أبز حلفة جيزي أبريدو إيرنا متى بتا أيسرحو بزبر استي الحب قريتو لو مدما بذا الجبادو الكرافس ودم الجرافت تبلا استي مريضي تملس كفتني نحن بنعيش 1972 شهد شعبنا 1977 نايك أحس بيت مرتكا أي درجة على مواد ثلاثة تمهرون كونغون سكاوت كونغون لا يوهم سي مثل خابن نبرن نفلتن نسوعن عملوا علم فاحنا نركب بالتفرالي نعبون من رخبتات عندها ترخبنا نفتحن حتى بفلاي إذا وناويتن أقداستن فاوعيتي أكل نسوزنا خوينا بالدعب منا أبزل لنا يو كبابتا نحن نكال سنزل لنا يا أبسوساتاتن سبعاتاتن إتي أب إرفاد زبري دوتشي ديتا مقرون ربعون هيوت أوان سيد بجيزيو إنه ترخبنا مثلاي حاجرنا قنيتاتن بحلن بالزمدن زخيدن الاستنزع مرتنا peaceful debating and dialogue قالت سلامون مهارن كتقل كركرن تتايز نيرنا بزوح كاتا مهيرنا لهم كثير نقلون أبينا كساب لهمي زين الرسعو تذكرون تزتاني انتلو منو كنتي هروبون فتون بسكريتون رقعتون بالله نفسية سنة رضاوي تحرك الصدق أبتا قنا يعدنا يتبل درفو حدش نقر مجئني سميعيو زي فلت لما مش سبود ما نبرت كاي حتى تزبرو هو نخطو واسبسي نبرت على وضع يقولون إلكا تحتاج يزبزنو
نعمل حدش نجر متيني سنتيو زي فلت نمونس بودما نبكي حتى زبزلو وأنا أعتقد أن حقوس دمار رومي عمل بايتو سمين أمريكا كم حادي كبابي إيو يمرانو so what إتي سلسة وانشا أفريكا كولس أمريكا كو تغنيتا سلسة وانشا أفريكا تسلوغري الشعب الإرتراويان تسلفون لإثيوبيا وانشا كنت تشبت تسقبون تاريخ تنقرنا يوم يمهارو دخونو أتو حقوس من بقول إيتو أقدا سندر كان من يوم أيكونت قومون أتعالى الإنساس زكومون زلو دك حاجة كواريين يبنالو بريدت حق خلق قلت أسفردي بدأي خاون حدش نقاري مجينا زلو سمعنا يا زين فلت نقارو يقرمنا له ينكاي خط حد زي عبنالو زي نفلطن زي نعملولن أبايتا زيلون بتاتانن كسافالن مرزا مكايدا بحرين يسمعونا عبناتاتهم حشوية نخنعتو أما رغدو بزحان بارتوك دامتو يقوس قوسون كلما مدونان نتيك عندي أقداسن علامة يأكل أنفوتو كسحتن شجرن مكران إيرترا كنا وحن يسرحو قالو راديو إرنا راديو إرنا كاب كتما باريس محلالف بإرتوارن غازيتنياتا زدالو نتسا راديو زخبركم سمعتنا ناي ساعت زي حفشاو تحستونا أبزي تزازيم الله سلامك تالكم دقيمنا نمسجن سلام